गुले नगमा रदीफ नून की इब्तदाई 5 गज़लें। ये सुरमई फ़ज़ाओं की कुछ कनमना हटे, मिलती हैं मुझको पिछले पहर तेरी आहटें। इस कायनाते गम की फसुर्दा फ़ज़ाओं में बिखरा गए हैं आके वो कुछ मुस्कुराहटें। ए जिस्म नाज़नी निगारे नज़र नवाज़, सुबह शबे विसाल तेरी मलगजाहटें। पड़ती है आसमाने मोहब्बत पे छूट सी, बल बेजबीने नाज तेरी जगमगाहटें। चलती है जब नसीमे ख़याले खिराम नाज, सुनता हूँ दामनों की तेरी सरसराहटें। चश्मे सिया तबस्सुम पिन्हा लिए हुए, पौ फूटने से कबल उफ़क़ की अदा हटें। जुम्बिश में जैसे शाख हो गुलहाय नगमा की, एक पैकरे जमील की ये लहलहाहटें। जोंकों की नज़र है चमने इंतज़ार दोस्त, यादें उम्मीदों बीम की ये सुनसुनाहटें। हो सामना अगर तो खजल हो निगाहे बर्क, देखी है उज़ू उज़ू में वो अचपलाहटें। किस देश को सिदार गई ए जमाले यार, रंगीन लबों पे खेल कुछ के मुस्कुराहटें। रुखसार तर से ताज़ा हो बागे अदन की याद, और इसकी पहली सुबह की वो रस्मसाहटें। साजे जमाल की ये नवहाए सरमदी, जो बन तो वो फरिश्ते सुने गुनगुनाहटें। आज़ुर्दगी हुस्न भी किस दर्जा शौक है, इश्कों में तैरती हुई कुछ मुस्कुराहटें। होने लगा हूँ खुद से करीं ए शबे अलम, मैं पा रहा हूँ हिजर में कुछ अपनी आहटें। मेरी गज़ल की जान समझना उन्हें फ़िराक, शम्मे ख़याले यार की ये थरथराहटें। गज़ल नंबर 2। एक शबे गम वो भी थी जिसमें जी भर आए तो इश्क बहाए। एक शबे गम ये भी है जिसमें ए दिल रो रो के सो जाए। जाने वाला घर जाएगा काश ये पहले सोचा होता, हम तो मुंतज़िर इसके थे बस कब मिलने की घड़ियाँ आए। अलग अलग बहती रहती है हर इंसान की जीवन धारा, देख मिले कब आज के बिछड़े ले लूँ बढ़ के तेरी बलाएं। सुनते हैं कुछ रो लेने से जी हल्का हो जाता है, शायद थोड़ी देर बरस कर छट जाए कुछ गम की गठाएं। अपने दिल से गाफिर रहना अहले इश्क का काम नहीं, हुस्न भी है जिसकी परछाएं आज वो मन की जोत जगाए। सबको अपने अपने दुख हैं, सबको अपनी अपनी पड़ी है, ए दिले गमगीन तेरी कहानी कौन सुनेगा किसको सुनाए। जिसमें नाज़नी में सर तापा नरम लबे लहराई हुई सी, तेरे आते ही बज़ में नाज में जैसे कई शम्मे जल जाएं। हाँ हाँ तुझको देख रहा हूँ क्या जलवा है क्या पर्दा है, दिल दे नज़ारे की गवाही और ये आंखें कसमें खाएं। लफ्ज़ों में चेहरे नज़र आएंगे चश्मे बीना की है शर्रत, कई ज़ावियों से खलकत को शेर मेरे आईना दिखाएं। मुझको गुनाह सवाब से मतलब लेकिन इश्क में अक्सर आए, वो लम्हे खुद मेरी हस्ती जैसे मुझे देती हो दुआएं। छोड़ वफा जफा की वह से अपने को पहचान ए इश्क, गौर से देख तो सब धोखा है कैसी वफा में कैसी जफाएं। हुस्न एक बेबेंदा हुआ मोती या एक बेसूंगा हुआ फूल, होश फरिश्तों के भी उड़ा दें तेरी ये दोशीज़ा अदाएं। बातें उसकी याद आती हैं लेकिन हम पर ये नहीं खुलता, किन बातों पर इश्क बहाएं किन बातों से जी बहलाएं। साकी अपना गम खाना भी मैखाना बन जाता है, मस्ते मोयो गम होकर जब हम आँखों के सागर छलकाएं। अहले मसाफत एक रात का ये भी साथ गनीमत है, कोच करो तो सदा दे देना हम न कहीं सोते रह जाएं। होश में कैसे रह सकता हूँ आखिर शायर फितरत हूँ, सुबह के सतरंगे जुर्मट से जब वो उंगलियाँ मुझे बुलाएं।
ایک غزال رم خوردہ کا منہ پھیرے ایسے میں گزرنا، جب مہکی ہوئی ٹھنڈی ہوائیں دن ڈوبے آنکھیں جھپکائیں، دیں گے ثبوت عالی ظرفی ہم میکش سر مے خانہ، ساقی چشمے سیاہ کی باتیں زہر بھی ہوں تو ہم پی جائیں، موزوں کر کے سستے جذبے منڈی منڈی بیچ رہے ہیں، ہم بھی خریدے جو یہ سخنور ایک دن ایسی غزل کہلائیں، رات چلی ہے جوگن ہو کر بال سنوارے لٹ چھٹکائے، چھپے پھرا گگن پر تارے دی بجھے ہم بھی سو جائیں۔ غزل نمبر 3۔ یہ صباحت کی زو مہ چکا یہ پسینے کی رو کہکشاں، عشق تھا ایک دن داستان آج کیوں ہے وہی بے زباں، دل کو پایا نہیں منزلوں ہم پکارے آئے ہیں کارواں، عشق بھی شادماں ان دنوں، حسن بھی ان دنوں مہرباں، ہے تیرا حسن دلکش سراپا سوال، ہے تیری ہر ادا چیستاں، دم بدم شبنم و شعلہ کی یہ لویں، سر سے پا تک بدن گلستاں، بیٹھنا ناز سے انجمن دیکھنا ناز سے داستاں، مہکی فضا خوشبوئے زلف سے پنکھڑی ہونٹ کی گلفشاں، جس کے سائے میں ایک زندگی کٹ گئی عمر زلف رساں جاویداں، لے اڑی ہے مجھے بوئے زلف سیاہ یہ کھلی چاندنی بوستاں، آج سنگم سراسر جو یہ عشق ہے ایک دریائے غم بے کراں، جس طرف جائیے مطلع نور، جس طرف جائیے مہوشاں، بو زمیں سے مجھے آ رہی ہے تیری، تجھ کو کیوں ڈھونڈیے آسماں، سچ بتا مجھ کو کیا یوں ہی کٹ جائے گی زندگی عشق کی رائے گاں، روپ کی چاندنی سوزے دل موج گنگو جمن ساز جاں، عہد و پیما کوئی حسن بھی کیا کرے عشق بھی تو ہے کچھ بدگماں، جیسے کونین کے دل پہ ہو بوجھ سا عشق سے حسن ہے سرگراں، کیوں فضاؤں کی آنکھوں میں تھے عشق سے وہ ستارے ہیں جب شادماں، لب پہ آئی نہ وہ بات ہی ہم نشیں آئے کیا سخن درمیاں، ڈھونڈتے ڈھونڈ لیں گے تجھے گو نشاں ہے تیرا بے نشاں، میرے دارالاماں اے حریم نگار ہم پھرے کیا یوں ہی بے اماں، یوں گلے گا تیرے عشق میں رہ گیا عشق اب استخاں، ہم کو سننا بہرحال تیری خبر ماجرا داستاں، اس کے تیور پہ قرباں لطف و کرم مہرباں کہرباں، جی میں آتا ہے تجھ کو پکارا کروں رہ گزر آستاں، یاد آنے لگی پھر ادائے تیری دل نشیں جاں ستاں، کیوں تیرے غم کی چنگاریاں ہو گئی سوزے دل سوزے جاں، ساتھ ہے رات کی رات وہ رشک ماں میزباں مہماں، عشق کی زندگی بھی غرض کٹ گئی غم زدہ شادماں، اب پڑے اس کے ماتھے پہ بل الحذر علامہ، عشق خود اپنی تعریف یوں کر گیا اہرمن اے زداں، کیف و مستی میں امکان در امکان فراق چاندنی ہے ابھی نوجواں۔ غزل نمبر 4۔ یہ قول تیرا یاد ہے اے ساقی دوراں، انگور کے ایک بیچ میں 100 میکدے پنہاں، انگڈائے صبحوں کی سر عارض تاباں، وہ کروٹ شاموں کی سر کاکل پیچاں، صد مہر درخشندہ چراغ تہ داماں، سر تابہ قدم تو شفقستاں، پے کر یہ لہکتا ہے کہ گلزار ارم ہے، یہ عضو چہکتا ہے کہ ہے صوت ہزاراں، زیر و بم سینے میں وہ موسیقی بے سود
یہ پنکھڑی ہونٹوں کی ہے گلزار بداماں، ہے دار و مدار اہل زمانہ کا تجھی پر، تو قطب جہاں قبلۂ دیں کعبۂ ایماں، ہم رند بھی ہے واقف اسرار زمانہ، سینے ہیں ہمارے بھی امین غم دوراں، آنکھوں میں نہا کھانے حقیقت کے ہے محفوظ، دنیائے مجاز ایک توجہ کی ہے خواہاں، مستی میں بھی کس درجہ ہیں محتاط ادائیں، ایک نیم نگاہ روشنی محفل زنداں، فردہ در اسرار نہا نرم نگاہیں، نہ باز غم اہرمنو مرضی یزداں، قامت ہے کہ کوثر پہ چڑھتا ہوا دن ہے، جوبن ہے کہ چشمہ خورشید میں طوفاں، سانچے میں ڈلے شعر ہے یا عضو بدن کے، یہ فکر نما جسم سراسر غزلستاں، ساقی تیری آمد کی بشارت ہے شب ماہ، نکلا وہ نصیبوں کو جگاتا مہتاباں، جام موئے رنگین ہے کہ گلہائے شگفتہ، مے کھانے کی یہ رات ہے یا صبح گلستاں، پوچھے نہ ہمیں تو ہی تو ہم لوگ کہاں جائیں، اے ساقی دوراں، ارے اے ساقی دوراں، ساقی یہ تیرا قول ہمیں یاد رہے گا، آراستہ جس وقت ہوئی محفل رنداں، بس فرصت ایک لمحہ ہے رندوں کی ہے اترا، ایک لمحہ ابد کا تہ گنبد دوراں، برحق ہے فراق اہل طریقت کا یہ کہنا، یہ موئے غم دنیا کو بنا دے غم جانا۔ غزل نمبر 5۔ وعدے کی رات مرحبا آمد یار مہرباں، زلف سیاہ شب فشاں، عارض ناز مہ چکاں، برق جمال میں تیری خفتہ سکون بے قراں، اور میرا دل تپاں آج بھی ہے تپاں تپاں، شام بھی تھی دعاں دعاں حسن بھی تھا اداس اداس، یاد سی آ کے رہ گئی دل کو کئی کہانیاں، چھیڑ کے داستان غم اہل وطن کے درمیاں، ہم ابھی بیچ ہی میں تھے اور بدل گئی زباں، اپنی غزل میں ہم جسے کہتے رہے ہیں بارہا، وہ تیری داستاں کہاں وہ تو ہے زیب داستاں، کوئی نہ کوئی بات ہے اس کے سکوت یاس میں، بھول گیا ہے سب گلے آج تو عشق بدگماں، رات کمال کر گئی عالم کرب و درد میں، دل کو میرے سلا گئی تیری نظر کی لوریاں، سینوں میں درد بھر دیا چھیڑ کے داستان حسن، آج تو کام کر گئی عشق کی عمر رائیگاں، آہ فریب رنگ و بو اپنی شکست آپ ہے، باد نظارہ بہار بڑھ گئی اور اداسیاں، اے میری شام میں انتظار کون یہ آ گیا لیے، زلفوں میں ایک شب دراز آنکھوں میں کچھ کہانیاں، مجھ کو فراق یاد ہے پیکر رنگ و بوئے دوست، پاؤں سے تعجبی نے ناز مہفشاں مہ چکاں۔